السلام علیکم منی پلن چارکاں ارکجائے وشنام باتے وشیا نیتا باتے گوستگے روچا تربت سٹیا ایران بارڈر بندش خلاف یک ریلی کشک بود او ریلی مردم بازار و روڈ بند کتن تو زرشانی کت امی لوٹ کت کہ بارڈر پچ کنک بھی بیتے ریلی مردم گلزار دوستا تران کتو گوشت کہ مارا ار نیمگا لاچاری بزگی گوشنا چلاوا ایچ گندگا نیتے آئی امی ہم گشتگا کہ مارا شما نہ فیکٹری نہ ایجوکیشن نہ کہ مارا شما زراعت و نوکری داتا میں لاب امی یقین بارڈر رنت کہ اشی پشتا چار بلوچ اتی چکن لاب دن امی بارڈر ہم شما بند کتا اشی مقصد ما ہمیں بسمجھیں کہ بلوچا رنوپا شود ہم شما کشک لوٹے آئی دیگا گشتا کہ ما لوٹ کنے کہ میں ذرائع معاش بحال کنک بھی بیت بارڈر پچ کنک بھی بیتے او بلوچارا چا بزگیا نجات دیگ بھی بیتے وتی آیالاں کمنٹ باکس بکشے ویڈیو لائک بکنے شیئر بکنے اگر چینل نو کہ چینل سبسکرائب بکنے منت وارا شمار